ناشتہ میں سکیا نہیں ڄل توں۔ کیا مطلب ناشتہ کونی؟ میں وی ہیں گھر دا حصہ ہم تے ہیں گھر دے وچ میݙا وی حصہ ہے۔ بابو، ڳالھ کرݨی اڄ تہاݙے نال میں۔ او اڄ تاں ݙاڈھا پارا چڑھیا پئے، خیر ہے، ہیں؟ ٻیا کیا؟ آپ تاں توں ٹورے کچھیندا ہی ودا۔ جی آہدا سئیں، کیوں نہ منیسن؟ آخر تساݙے وی تاں، تساں وݙے وے گھر دے۔ تساں ایہا مہربانی کر تے جتنی جلدی تھی سڳے ایہا شادی کرواؤ۔ ݙر ڳئی ہے؟ ٻیا۔ کوئی ڳالھ نہیں۔ اے میں کھنگورا مارے تیکوں اپݨی طرف متوجہ کرݨ کیتے۔ اگر کوئی کمزوری انہیں اچ رہ ویندی ہے تو انہیں دی کمزوری دا سہارا ساکوں بݨنا چاہیدے۔ ہک ڳالھ میں تیکوں ݙس ݙیواں۔ ہاں۔ اگر تساں کہیں کمزور دا سہارا بݨدے وے نا، تے رب سوہݨا وی راضی تھیندے، خوش تھیندے۔ باقی تیری مرضی ہے۔ میݙی کیا مرضی ہے، جݙاں دولہا نہ منیسی تاں اوکوں میں پرنی چھڑائی۔ او ہک واری اوکوں سݙ تاں صاف۔ او ہک واری اوکوں سݙ تاں سہی۔ چلو او بختاور کوں ݙیکھ گھنے، متاں اوندے دل اچ رحم آ ونڄے۔ آندے ویندے تاں رہ ویندن، ݙٹھی تاں کھڑن۔ او کائنی، کائنی، ایویں کݙہیں نہیں آیا او۔ اگر توں اے آکھسیں نا کہ آ تے ادا توں بختاور کوں ݙیکھ گھن، کیا پتہ اللہ اوندے دل اچ رحم پا ݙیوے۔ اچھا۔ ہاں۔ چلو، میں کرینی ہاں تہاݙے آکھݨ تے ڳالھ، صحیح ہے؟ اوئے صدقے ونڄاں تیرے، اوئے کلکڑی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، کوئی ڳالھ نہیں، چلو آؤ۔ ہاں، چلو۔ اللہ خیر کرے، میری بھیݨ دی کال۔ ہیلو۔ وعلیکم السلام۔ جی ادی۔ ہاں، نوید ادا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ امی ابو ٹھیک ودن؟ اچھا، اچھا، توں گھر ہیں یا کم تے چلا ڳئیں؟ جی، جی، میں شام تک آوساں، حالی ہاں میں کم تے۔ کم تے؟ چھٹی کتنے بجے ملسی؟ چلو ول سدھا توں میرے گھر ہی آویں، ٹھیک ہے؟ روٹی شام دی میرے گھر ہی کھاویں۔ چلو میں آوساں، آوساں۔ جی، میں فری تھیساں سدھا تیرے کول آمساں۔ جی، جی، ٹھیک ہے۔ ضروری ڳالھ ہے تیرے نال۔ ہاں، اوکے گا۔ اوکے، اللہ حافظ۔ ٹائم ڈھیر تھی ڳئے۔ السلام علیکم۔ او، وعلیکم السلام۔ کیا حال ہے ادا، ٹھیک ہے؟ شکر اللہ پاک دا۔ توں سݨا، طبیعت ٹھیک ہے؟ شکر اللہ دا۔ ٻہو، ٻہو۔ ٻیا، سارے ٹھیک ٹھاک؟ جی، توں سݨاؤ، ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ اڄ خوش خوش بیٹھی، خیر تاں ہے ادی؟ ہاں، او اصل وچ میں تیرے نال ڳالھ کرݨی ہئی۔ جی، جی۔ ݙیکھ، تیکوں پتہ تاں ہے میری نناݨ ہے۔ ہاں۔ جی ہاں۔ تے او میرے گھر والے چاہندن جو بھئی توں اوندے نال شادی کر گھن۔ تیری نناݨ نال؟ کیڑھی نناݨ تیری جی؟ او ہکا تاں نناݨ ہے میݙی۔ ہیں، بختاور۔ اچھا، اچھا، اوندا حالی رشتہ کونی تھیا؟ کائنا، کائنا۔ ہݨ اساں کرݨا چاہندے پئے سے۔ تاں ول ہݨ تیݙی کیا صلاح ہے؟ توں، میں تاں آہدی ہاں کر گھن شادی۔ گھر دی چھوہر ہے۔ اوہ راضی ہے؟ اوہ راضی ہے ادی؟ اونکوں کیا، اوندا کوئی رولا شولا کائنی ہے، جا جو بھئی اونکوں پسند کریسی یا یہ وہ، ٹھیک ہے، اساں کرݨے اوندا۔ چھوہر تاں سوہݨی ہے ماشاءاللہ، ہے کتھاں؟ سݙواواں؟ چلو چاہ چا تے میں اونکوں، اڑے بختاور چاہ چا آواں۔ ہاں، اے، اوئے۔ بھرا ہے میݙا۔ اے گونگی ہے یا میرے اڳوں ویلے نکلی ہے؟ او ادا ہے، ڄماندروں ہی میں گونگی ہے۔ ادی چلو تیکوں پتہ ہے اے گونگی ہے۔ ولا توں ڄاݨ تے میری زندگی برباد کرݨا چاہندی؟ برباد کیوں تھیسی، اساں تیرے نال نہسے، ہاں؟ نال تاں سب کجھ اوکوں ݙیسوں اساں۔ اوہو، سب کجھ تاں توں ݙیسیں، جݙوں میکوں کجھ سمجھ نہیں آندی، او آ، ای آ، تیکوں پتہ ہی ہے۔ او آہستہ آہستہ توں سمجھ ویسیں۔ میں سمجھ کونا ویساں، ہتھوں میں گونگا بݨ ویساں۔ اللہ نہ کرے، اللہ نہ کرے، ایویں کجھ تھیوے، لیکن چنڳی ہے نا، اے نناݨ میݙی نا، چنڳی ہے۔ چنڳی ہے، شودی شریف ہے۔ کیویں؟ کیویں ول کروں تیری شادی؟ پسند آ ڳئے تیکوں؟ نہ دینا، میری توبہ ہے، میں شادی نہ کراں ایں نال۔ نہ۔ میں ول اماں ابا نال ڳالھ اماں ابا نال ڳالھ کر، لیکن شادی تاں میں کرݨی ہے نا، اماں ابا نے تے نہیں کرݨی نا۔ او کروا ݙیسن شادی ول۔ نہ، نہ، توں ٻئی ڳالھ جیڑھی آکھیں میں تیرے آکھا منݨ واسطے تیار ہاں۔ نوید ݙیکھ، میں تیری وݙی بھیݨ ہاں، ہݨ توں میݙا ہی لحاظ کیوں نہ کریسیں، ہاں؟ ادی، توں ٻیا جیڑھا کم آکھ میں تیرا لحاظ کریساں، لیکن میں ہیں معاملے تیرا لحاظ کائنا کریساں۔ تیری زندگی بݨا ݙیسوں، زمیناں جائیداداں ہن ساریاں، الحمدللہ سارا کجھ ہے، اونکوں سارا کجھ اساں ݙیسوں، تیکوں کاروبار وی کروا تے ݙیسوں۔ میں ایویں صحیح وداں، میں گونگی شونگی نال شادی نہیں کرݨی، اللہ مالک ہے، جتھاں میرا نصیب ہوسے تھی ویسے۔ نوید۔ کیا؟ ای، اے، ای، گھر اپݨے مر۔ گونگی نال شادی کرو۔ نوید، ڳالھ تاں سݨ، نوید۔ کتھاں تیری میں شادی کرواواں؟ کوئی پرنیندا نہیں تیری گونگے پن دی وجہ توں۔ میری زندگی تاں نال خراب تھئی پئی ہے۔ چلو ٹھیک ہے، اوکے، اوکے۔ اوکے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھابھی، سوٹ استری کیتے وے؟ سوٹ استری کرݨا ہئی؟ ہاں، او کرو، میں ونڄݨا ہے کݙے۔ میݙے تاں سر درد ہے۔ او بھیݨ کوں آکھ چا کریسی چا۔ بھابھی، سوٹ استری کر ݙیو، میں ونڄݨا ہے، میکوں دیر تھیندی پئی ہے۔ ہاں، تے تیری بھیݨ ہے نا، اوکوں آکھ ونڄ تے کرے۔ او بیچاری کم کریندی، سارا ݙینہہ او کم کریندی، تساں کیا کریندے ہو؟ ہاں، میں تاں ویہلی ہاں، صحیح ڳالھ ہے۔ سارا کم تاں او شودی کریندی ہے۔ اوکوں آکھ کر ݙیسی ونڄ۔ بھابھی، ایویں نہ کیتا کرو، میں اڳلے ݙینہہ وی تساں میرے نال سر اچ درد ہے، فضول بحث نہ کر۔ فضول بحث کیا دی؟ میں تیکوں آکھ تے ڳیا، میکوں ہوں ٹائم منع کر ݙیو۔ میں تاں ہیں آسرے اچ ہم کہ سوٹ استری تھیا پیا۔ میں ہوں ویلے تیکوں آکھیم میں کر ݙیساں۔ کیا نہیں آکھا نا؟ ونڄ بھیݨ کوں آکھ۔ بختاور! بختاور! ہاں۔ سوٹ استری کر ݙے، سوٹ استری کر ݙے۔ ہاں۔ ہاں، چٹا سوٹ استری کر ݙے۔ ادھا کیتا ہے؟ ونڄ، ونڄ، کپڑے استری کر، ٻاہر۔ ادھا کیتا ہے؟ او آ ڳئی ادھا وی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او خیر ہے میاں، اڄ اپݨا بھڄائی تے ݙیر جڑے ٻیٹھو، خیر ہے؟ بس ودا سئیں، تہاکوں کیا ݙساں میں، تہاکوں پہلے وی میں عرض کیتی ہم تے اڄ ول اوہا چیز۔ مہربانی کرو، بھابھی کوں سمجھاؤ، اے ہر دفعہ میرے نال ایویں ہی کریندی ہے۔ ایہو سلوک ہݨ تساں خود ݙیکھ گھدے وے۔ میں کیا کراں، میری طبیعت شبیعت نہیں خراب تھی سڳدی، میں انسان کائنی، لوہے دی بݨی ہوئی ہاں۔ شاہ نواز، ڳالھ سݨ میری۔ جیکر توں کوئی کم کار کریں ہا، کہیں لائق ہوویں ہا، تیری شادی ہووے ہا، تیری وی ذال ہووے ہا، او تیرے کم کرے ہا۔ سچ پچھیں نا، تے ہیکوں صرف چھڑا میݙے کم کرݨ دا حق ہے۔ بجا ہے تہاݙی ڳالھ، تے میں وی تساں کوں اکھیندا وداں، میکوں حصہ ݙیو، حصہ ݙیو، حصہ ݙیو، تساں کیوں نہیں ݙیندے پئے میکوں حصہ؟ میں وی اپݨی شادی کر ڄاݨدا۔ تساں ول ہیں ڳالھ تے آ ونڄو۔ تہاݙا حق رکھیساں تاں میں کونی ہیں گھر وچ رہندا پیا۔ تہاکوں پہلے وی میں آکھے، میرا حصہ ݙیو، حصہ ݙیو، حصہ ݙیو، کیوں نہیں ݙیندے تساں؟ میں تیکوں ہک ڳالھ پہلے آکھ چکیا جو رشتہ ہوں ویلے تھیسے جیڑھے ویلے ساݙی گونگی بھیݨ دی شادی تھیسے۔ جے تئیں اوندی شادی نہیں تھیندی، کوئی حصے اچ ونڈ کائنا تھیسے۔ تے شادی کیوں نہیں کیتی تساں؟ تہاکوں میں اکھیندا تاں کھڑاں، تہاݙا سالا ہا پیا، ہوں شادی کیوں نہیں کرویندے تساں؟ او انکار کر ڳئے۔ ڳالھ کیتی میں نوید نال۔ اوکوں میں آکھیا کہ زمین ݙیسوں اساں، اوندا پورا حصہ جتنا حق بݨدے سارا ݙیسوں، جہیز ݙیسوں، تیکوں کاروبار کروا تے ݙیسوں۔ ہوں آکھے میں کرنی کائنی ایندے نال شادی۔ ڳالھ ہی ختم۔ بس، ڳالھ ہی ختم۔ ڳالھ تساں ہیں تے چھوڑ ݙتے وے۔ تساں کوں پتہ وی ہے انہیں دا، تساں ول وی، تساں خود ڳالھ کرو۔ بھیݨ کیتے انہیں دا، انہیں دا۔ کیا مطلب ہے؟ چپ کر ونڄو۔ چپ کر ونڄو۔ تیکوں جائیداد وچوں حصہ چاہیدے نا؟ جی ہاں، بس جتنی جلدی تھی سکے۔ مٹھا سئیں، ݙے تے جان چھڑوا۔ بس ٹھیک ہے، توں جائیداد وچوں حصہ گھن ونڄ۔ میں تیکوں ساری جائیداد ونڈ ݙینداں، پر ہک ڳالھ دا میکوں جواب ݙیویں۔ جیکر اتھوں چلا ویسیں، جائیداد ہی گھن ویسیں، کیا تیکوں خون دے رشتے ملسن؟ کیا تیکوں سچا پیار ملسی؟ یاد رکھیں، تیرے نال جیڑھا وی جڑسے، تیری جائیداد دی سانگوں جڑسے، تیری جائیداد دی لالچ اچ جڑسے۔ پر اساں تیرے نال کہیں لالچ سانگوں نہیں سے، خون دے رشتے سانگوں تیرے نال جڑے کھڑے۔ تیرا جیڑھا رویہ ہے نا، ایہو رویہ توں ٻاہر ونڄ تے کہیں نال کریسیں نا، تے تیکوں ݙسا ݙیسن جو رشتے کیا ہوندے ہن۔ ادا سئیں، تہاݙی ڳالھ بجا ہے، میں تہاݙی ڳالھ کوں انکار کونی کریندا، لیکن ہیں گھر وچ میکوں ݙسو، میری کیا عزت ہے پئی؟ سویر دا ناشتہ منگاں، اتھاں ڳالھیں سݨاں، کجھ کم آکھ ݙیواں، اتھاں ڳالھیں سݨاں۔ ظاہری ڳالھ ہے۔ نہ کرو، تیکوں جائیداد چاہیدی ہے نا؟ ٹھیک، تیکوں تیری ساری جائیداد ݙینی ہے، بلکہ ساری نہیں، اوئے کملا، اوئے میں تاں اپݨی وی جائیداد تیݙے ناویں لائی ہوئی ہے۔ اوئے ہیں ڳالھوں جو میݙی کیڑھی اولاد ہے جیڑھی میں کنوں اپݨی جائیداد دا حصہ منگسی۔ پر میں اے چاہنداں کہ توں پہلے اپݨے پیریں تے کھڑا تھی ونڄیں، مضبوط تھی ونڄیں، تاں میں تیکوں اپݨی تے تیری جائیداد تیرے حوالے کر ݙیواں۔ گھن گھن ساری جائیداد میاں، گھن گھن ساری جائیداد۔ میکوں ہیں ساری جائیداد وچوں چھڑا ہک شے چاہیدی ہے، ہک شے۔ او شے توں توں میکوں نہ روکیسیں، تے او ہے میݙی اے نماݨی، اے گونگی بھیݨ، اے ساݙے ماء پیو دی نشانی ہے۔ اوئے دنیا ہیکوں ٹھکرا ݙیوے، دنیا ہیکوں ٹھکرا ݙیوے، پر بھرا تے نہ ٹھکریسے، کیوں جو اے اے میرے ماں پیو دی نشانی، سنبھال کے سارا کجھ، سنبھال کے۔ پر یار، میکوں میرے ماں پیو دی نشانی گھن تے ونڄݨ ݙے۔ میکوں میرے ماں پیو دی نشانی، اوئے میری اے گونگی بھیݨ گھن تے ونڄݨ ݙے۔ آ جلوں۔ ادا سئیں، ہک منٹ۔ میں ہک غلط فہمی چ ہم، کیوں جو میکوں اتھاں بھابھی دے حوالے نال ٻہوں شکایت ہئی، لیکن میکوں اے چیز دا کونا علم ہئی کہ تساں بھابھی کوں کیا مائنڈ سیٹ اپ اوندا بݨائے وے، میکوں کونا علم ہئی۔ لہذا اگر تساں اے جائیداد میݙے نامے کیتی ہے وے، تاں میں تہاݙا شکر گزار ہاں۔ تے ہیں گھر دے وچ میں کلھا کیا کریساں؟ ویسے تساں آکھ لیو ہا کہ توں اتھوں نکل ونڄ، تاں میکوں قابل قبول ہا، لیکن ہیں گھر دے وچ میں کلھا نہیں رہ سڳدا۔ تساں ہی میݙے بازو ہیوے، میں کلھا کیا کریساں ہیں گھر دے وچ؟ میری بھیݨ، میکوں ہݨ وت احساس تھئے کہ میکوں بھیݨ دا آکھا منݨا چاہیدا ہا۔ نیاݨے تاں نیاݨے ہوندن، لیکن میں گونگی نال شادی کرݨ واسطے تیار ہاں۔ سچی؟ اوئے جیندا رہ، اوئے جیندا رہ، اوئے۔ اوئے جیندا رہ۔ مٹھا سئیں، ساکوں وی ہور کیا چاہیدے؟ اے ساکوں نہیں، اے ساݙی ہی نماݨی بھیݨ کوں ایندے صبر دا پھل ملے۔ اڄ میں اتنا آکھساں، اڄ میں اتنی آکھساں کہ یار، چنڳے، صحت مند، سوہݨے سکھݨیاں نال تے ہر بندہ نبھیندے۔ اصل زندگی تاں اے ہے جو کہیں کمزور نال زندگی گزارو، کہیں ایسی لڑکی نال زندگی گزارو جیڑھی لنگڑی ہووے، لولی ہووے، اندھی ہووے، گونگی ہووے، پر ہونکوں تہاݙے سہارے دی ضرورت ہووے۔ جیکر تساں کہیں محتاج، کہیں گونگی، لنگڑی، لولی دھی بھیݨ دا سہارا بݨسو تے او سوہݨا رب تہاݙا سہارا بݨسی۔ بے شک۔ اپݨے کیتے تاں سارے جیندن ہیں جہان اچ، ہے زندگی دا مقصد ٻنہیں دے کم آوݨ۔